السلام علیکم دوستان عزیز و صبح بخیر از برگن، ناروی. دوستا، دیشب مو د اینجی کمپینگ سایت که مابین شار برگن استه، د اینجی شیشته دی. دیگه هنوزم د مینجی استی، تازه بال شده. بچه د پلی‌گراوند شی بازی کده رهی استه. د زی غیتا د اینجی بارش زیاد استه. دیگه اگرچه دو روزی پیش شی خوبتر بودگ، امیتر کم کم تیرترک که بودگ، بارش زیاد نبود، اما امشاو د اینج که مو بودی، تقریبا پورا شاو باریدگ. بس تمام جای تر استه دیگه. د ناروی بس بیشتر کمپینگ سایتای شی هنوز که مو آمده، طریق اپ استه که باید. دوستا، اینی هم منی آشپزخانه ازی کمپینگ سایت استه. بیرون به خاطر که زیاد تر بودگ، تمام جایا تر بود، از خاطر د بیرون نمیتنستی. بس د آشپزخانه شی امروز آمده که همیچ قرار صبحانه را جور کده، همینجی نوش جان کنی. ای هم ساندویچ بلده ایان استه. یارو نمی‌خواد بخوره؟ چرا؟ ما سیریل بخورم. ها؟ سیریل بخورم بچیم؟ ما چیز، ساندویچ جور کدم بلده ایان. Yeah, but I'm mixing up so I can taste it. Yeah, I taste it. سرخ شده د نظرم شریر. برش دیگه شیر بینداختم. نه، زیاد اشتی و دودی کرده بود میشه. دوستا، اینیم ترین استیشن استه به نام فلویبانن که از اینجی ای منی شار می کوه که استه طریق ترین موره. بس مو خودون مو کوی فلوین استه، د اونجی رهی استی. دیگه منتظر شریف استی، به خاطر که اینجی پارکینگ موتر خیلی د سختی پیدا موشدگ که بوره او بلده گاڑی پارکینگ پیدا کنه، بعد از او باید از اینجی تیکت گرفته بوری. بینندگان عزیز، موم تیکت بلده فلوین فیورد گرفتی که د اونجی بوری. بس امی آخرنه منزل ازی یا مسیر که بودگ فلوین فیورد بودگ. پیش از او ام سه دنه دیگه استاپ داشتگ، ول آخرنه نقطه که بودگ فلوین فیورد بودگ که مو امو جای شی می‌خواستی بوری. بس تیکت بلده از او گرفتی. بس اوم که است تقریبا 834 متر از سطح زمین بلند بودگ. دیگه قطار که از اونجی تا بلو اینمیتر فول سربالکی بودگ که مو رفتگ. مو تیکت شبیر جان گرفته دگ که آنلاینی گرفته دگ. بس همو تیکت را گرفته، طریق موبایل اسکن کده رفتی از گیت. بس متاسفانه از ای سر که مو رفتی ترین خیلی رش بودگ مابین شی که جای شیشتو ایت نبودگ. بس سن بلو که مو رفتی اوتر منظر خوب مو اوش کده نتنستی، به خاطر که د منی قطار که بودی رش زیاد بودگ، مو خودون مو مستاد بودی که سه توخ کده نتنستی. بس رفتی رسیدی د آخرنه نقطه فلوین فیورد که از اونجی از بلندی از بره کوه د تیلو تمام شار معلوم می‌دادگ. خیلی یک منظر قشنگ و زیبا داشتگ، واقعا خیلی خوب شی بودگ. دوستا، ای طرف شی هم که پلی‌گراوند شی استه، بلده بچه جای بازی جور کردن. بس دشویی وغیره شی هم اینی دستی راست استه. مو خودون مو دیگه مو یک منظر شار برگن را از بال تمام توخ کدی، چند دنه فوتو وغیره گرفتی. بس یالی هم ده ای طرف، بخاطر که بچه ای طرف بودک، دیگه بچه ساعت شی دمینجی تیر استن. اینا زیادتر خوش استه که ده پلی‌گراوند بازی کنه. اینا تا که تا شده ترین امینجی دبل کده آمده، گفت مو ده اینجی بازی نی. دیگه ده سر زور یک چند فوتو گرفتم قد ازینا. دیگه اینالی اینا دمینج بازی کده ریه. بعد ازی که مو از سربلندی منظر پورا شار اوش کدی، بچه هم یک لحظه ده پارک شی بازی کدک. بس دیگه آمدی، تقریبا ساعتای 8 بجه والا بودک، مو قطار گرفتی تا که واپس سنتیلو بایی. بس واپسی شی خوب بودک، او قدر رش نبودک، چونکه بیشتری مردم گاتر رفتک. بس مو یک نیم گھنٹه را ده اونجی شیشتی. بس تنیستی که مو یک جای خوب ده قطار پیدا کده بیتنی که منظر را خوب سی اوش کنی. بس ای زمان که بودک خیلی یک منظر خوب بود که قطار از فول سربلندی سنتیلو میمادک. دیگه واقعا این ده ویدیو هم که توخ مونین خیلی خوب شی استه. ایتر اگر از تیلو آدم توخ کنه، ایتر معلوم میده که امیتر فول تیز قطار سنتیلو مایه، فول آدم ترس مخوره اگر از تیلو اوش کنه، ولی او قدر خطرناک نبودک، خیلی خوب شی معلوم میده از تیلو. دیگه از بلو که همه چیز گردبرد خوره تو جنگلات استه، سرسبز و شار را توخ مونی. دیگه واقعا بلده از مو خیلی خوب تیر شدک و منظری خوب بودک. کسایی که اگر سن طرفی ناروی مادگ ای طرفا، دیگه اینا یک از جایای دیدنی ناروی استه که بلده خود از مو شخصا خیلی خوشنما بودک، خیلی خوب تیر شدک. توخ کو اونجی. And then we'll bring him to Norway. And my wife fully agreed with that solution. And your favorite? My wife is willing to move to Norway. And your favorite team is Brann. Yeah, and your favorite football team. You cannot choose. Just give you. Okay. It's hard for me, a hard fight for me. It's gonna hit. I guess you might be fine with English. Manzin شمو ریه.